السلام علیکم، براہوئی پوائنٹ نا چینل نا پارہ غان اسہ وار ولدا ولی سرپرہ نما خذمت اٹی حاضر اٹ۔ دا کہ ارے المکہ بیکرز مستونگ ءِ، ننا نمائندہ سینئر انگا شاہ جان مینگل صاحب ہمونگ ہنا کوریج کننگ کہ اور خنسہ داسہ خیالات درشانی کننگ اٹی، ولے ولدانا مچٹ وائس کوالٹی ٹی تا مسئلہ اسکہ، ویل پیش بسکہ، تو دا سبب آن ای دادے ولدا وائس اوور کننگ اٹی it. دا المکہ بیکری ءِ ہراڑے کہ ننا نمائندہ سر مسنے، دا بیکری نا کوالٹی ہندادے کہ دانا ہر گڑا صاف شفاف انوائرمنٹ it جوڑ مریک اور حفظان صحت نا مطابق فریش گڑا جوڑ کیرہ۔ دا کہ ارے مستونگ شار نا کل آن مشہور انگا بیکری ءِ اور دانا مالک آک بلال احمد، عزیز اللہ، محمد عاقب، عابد جان اور اونا کارندہ غاک بھاز محنت، خواری ٹی تینا کوالٹی ءِ برقرار تخانو۔ داسہ دنکہ خنسہ او ننا حوالکار ءِ تینا مٹھائی تا بارو اٹی معلومات تننگ اٹی ءِ۔ سنگت آک، دا بیکری نا گڑاک صاف شفاف، بلکہ پیشن نا ملک آتے ہم دانا کیک آک کارہ، یعنی گلف کنٹریز it Arabic انگا ملک آتیا دانا کیک آک ہنارہ۔ اسہ وخت اس دنکہ ننے یاد ءِ، البتہ داسہ ہم دنکہ نم خننگ اٹ ارے، اخس صفائی ٹی، اخہ خواپاکی ٹی دا تینا گڑاتے تخانو، ڈیکوریٹ کرینو اور بسکٹ سنگت آک دنو گڑاسے اسٹ تو سویٹ ڈش it break, aloe ناشتہ ٹی ضرورت مریک۔ برتھ ڈے پارٹی مسک، مہمان اس بس اراغا یا اسہ اسکول، کالج، یونیورسٹی سے نا پارٹیز مرے تو ظاہر ءِ ہنینی اسہ لازمی ءُ حصہ سے۔ دا خاطران ننا حوالکار شاہ جان مینگل داڑے ہنا وزٹ کرے اور کوالٹی ہُرا، دنکہ خنیر داسہ دا جتا انگا ڈفرنٹ انگا طریقہ غاتا پاؤنڈ آتا فریش انگا کیک آتے جوڑ کرینو۔ اور دا اوفتا اسکیل ءِ، اسکیل یعنی وزن ءِ شو کیک۔ فریش انگا بسکٹ نا ہر کوالٹی، ایون دافتے ٹی ہمو بسکوٹ ہم ارے ہراتے کہ شوگر نا مریض آک کننگ کیرہ۔ تو دا تینا آئٹمز آتے تقریباً کمپلیٹ کرینے۔ داسہ دن دا کہ ڈبل، ٹرپل ڈیکر اسہ کیک اس جوڑ کرینے۔ باور کیس ننا حوالکار تے انفارم کرے ننے کہ اوفک وزٹ کریر دا علاقہ جاگہ نا بیکری نا اور المکہ بیکرز دا۔ بھاز چس ہلکر اور بھاز خوش اسرہ۔ تو افسوس نا دا ہیت ءِ کہ کیمرہ نا وائس ہمو ٹائم جوان کاریم کننگ کتوکہ، نہ تو آنر نا تا ہیت و گپ آتے کل ءِ نن نمے بنفنگ کرینہ۔ ولے کسہ دادے کہ کیمرہ ننا وائس ءِ کیچ کتوکہ اور ننا کیمرہ مین عادل شاہ ءِ۔ دنکہ نمے خبر ءِ کہ ارا مسہ کیمرہ مین مستونگ شار اٹی براہوئی پوائنٹ نا ءُ اور سنگت آک براہوئی پوائنٹ صرف اسہ بندغ ئسے نا اف۔ دا کل براہوئی قوم، براہوئی زبان پہہ مروک، سمجھوک، ہیت کروک کل بندغ آتے کن ءِ۔ ننا پاننگ نا مقصد دادے ہر زبان it vlogging مریکک، پروگرام مریکک، چینل آتیٹ مریکک، مگر نن خوانہ کہ ننا لمئی آ بولی مون مستی کائے، دنیا ٹی درستی راستی مرے اور براہوئی پوائنٹ نا اسہ پین بھلو کوالٹیز ای نمے پاو کہ دنیا نا واحد انگا چینل ءِ ہرا پنچ زبان it vlogging کننگ اٹی ءِ، انگلش، اردو، براہوئی، بلوچی، پشتو۔ اگر نم دانا یوٹیوب چینل آ کارے و ڈفرنٹ بندغ آتا انٹرویو تے ہُررے تو دانا کمپیئر آک، ورکر آک ہر بندغ ءِ اونا جند ئنا زبان it interview کرینو، اوفتے تو ہیت و گپ کرینو۔ انتئے کہ ہر بندغ دادے پہہ مننگ کے۔ نمے آن ہم ہندا خواست ءِ براہوئی پوائنٹ کیک کہ بایدے the channel ءِ نم ٹائم ایتبو۔ فیس بک آ، یوٹیوب آ، انسٹاگرام آ، اوبو تا، تینا جوان انگا، تینا قیمتی انگا کمنٹس آتے ایتبو، تاکہ نن ہمو وڑ اٹ نم کہ نما خذمت ءِ جاری تخن۔ باور کیس the channel ءِ صرف اور صرف زبان نا خاطران نن ملانن اور تینا زبان ءِ مون مستی دننگ کن ڈفرینٹ ہوٹل آتا وزٹ ءِ کینہ، اسکول آتا براہوئی کلچر ڈے، بلوچی کلچر ڈے، پشتو کلچر ڈے، امرو ایونٹ اس مرے، نن کوشش کینہ تینا حوالکار ءِ ہمو شار it approach can, راہی کین تہ کہ کار وزٹ کیر اور تینا رپورٹ جوڑ کرسا راہی کیر تاکہ ایڈمن دافتے اپلوڈ کے۔ دا بیکری نا the fresh انگا کیک آتا ورائٹیز آتے دنکہ نمے نشان تننگ ٹی ءُ۔ باور کیس بیکری نا مالک آک بھاز ہاسپٹیبل اسرہ، بھاز مہمان نوازی کریر ننا حوالکار آتا۔ حوالکار آک بھاز خوشی ٹی بسر، تینا ہیڈ آفس ءِ انفارم کریر، ویڈیو تے سینڈ کریر، تینا واٹس ایپ it مکمل اور سرجم حال حوال ءِ تسر کہ ننا انت انت حال حوال مس اور بیکری نا ہرا ہرا کوالٹیک اسرہ۔ داٹی پیک گڑا، را مٹیریل، بسوک، نہ بسوک، مطلب ہر وڑ ئنا گڑاک داٹی اسرہ کہ اسہ اُراسے نا کہ ریکوائرمنٹ ءِ کمپلیٹ the bakery T اسرہ۔ ہندا خاطران دانا پروموشن دا خاطران کننگ ٹی ءِ کہ اگہ دنو بیکریز نما حد و حویل اٹ، نما چاکڑد اٹ، نما چوکاٹ نا رہی آ اویلیبل مرے تو نمے مر ئنا شار تیا ہننگ نا ضرورت مفک۔ فرض کہ اگہ دا گڑا نم تون ارے او مین مستونگ روڈ اٹی ءِ، ہراکہ کوئٹہ غا کائک، المکہ حافظ بیکرز تو مارٹ اس ہم ارے، داڑے ڈفرنٹ گڑاک بہا مریرہ۔ داسہ ننا حوالکار نمے ہندا بارہ ٹی انفارم ہم کننگ ٹی ءِ، ولے اسہ وار ولدا نمے ہندا ریکویسٹ کیوہ کہ بایدے کہ براہوئی پوائنٹ ءِ ہر سنگت، ہر ایڑ، ہر ایلم بھائی ہنداخہ ٹائم ایتے، کمنٹ ایتے، لائک کے، شیئر کے اور فالو کے۔ سنگتاک، زبانک ہندا وڑ مون مستی کارہ۔ خالی اراٹی تولنگ آن، ہیت کننگ آن مفسہ۔ اور داخہ کہ خالی براہوئی پوائنٹ، ہرا بندغ کہ براہوئی کہ کاریم کننگ ٹی ءِ، بایدے ہمو ہر چینل ءِ نن پراپر ٹائم ایتن، اوفتے تینا کمنٹ آتین نم ہرا وڑ نا پروگرام خوارے او، دنکہ کس ءِ شعر باگل پسند ءِ، دنکہ کس ءِ شاعری پسند ءِ، کس ءِ اسپورٹس پسند ءِ، کس ءِ ڈفرنٹ وڑ ئنا گیم آک پسند ءُ، ولدا نن ہمو گڑاتے ٹائم تننگ کینہ۔ اوڑکہ بھلا ریکوائرمنٹ انت ءِ؟ نما جند ءِ ننے ٹائم تروئی مریک۔ نما کمنٹس آک بریرہ، نن اوفتے بخیر اٹ کینہ۔ ضروری اف کہ ہمیشہ پازیٹیو مریر یا ننا تعلیم مرے، آخا، اگہ ننے ٹی کمیس ارے، اودے ہم پاش کبو تاکہ نن تینا ہمو کمی تے دو آ ہلین اور پین مون مستی براہوئی پوائنٹ نا چینل it pain جوانو کاریم کین، تانکہ دنیا نا مخلوق، بھلا خوشخبری نا ہیت دادے کہ دادے براہوئی پوائنٹ ءِ دنیا نا 10 ملک ہننگ ٹی ءُ۔ اور حیرانی نا ہیت دادے کہ امریکہ، اٹلی، افغانستان، انڈیا ٹی ہم براہوئی مخلوق پہہ مریک، گلف کنٹریز آتے ٹی ہم ہننگ ٹی ءُ تا۔ تو ای نمے ہندا خاطران دا تینا انفارمیشن ءِ کمپلیٹ تسٹ۔ ای پاریٹ مکہ بیکرز آ مستونگ حد و حویل اور کردگاپ نا مخلوق آسانی ٹی سر مننگ کیک، بایدے کہ تینا خوشی نا ایونٹ آتے کور کرفنگ کے، ہندا بیکری وزٹ کیرے اور گڑاتے انت چس ہلیرے۔ ولی سرپرہ، براہوئی پوائنٹ، کوئٹہ۔ منت وار۔